یه وقت دیگه هیچ کس افغانستان رفتن نمیتونه از ترس طالبا داره و طالبا به کار داشتگیش کار داره و دست را بیتلرو مطلب سرش تلرو هغه بیا تاسو ګوري خلو خدای من یک دفعه بیاب نکنه فرشته جان ببینیم که چی گلا رو باو دادین باز بعد از امرویتان کار دارم غانایتان رو چرب کنین کار صدف جان امی چرا مثلا روز همه خودت افشا میکنی احساس مو د خوښۍ احساس وو او هیلمند یم د ټول غزال جان سلام چی گپ شده خنده میکنی به ما بگو که ما هم خنده کنم دوستا هم خنده کنم خب از زیدل مرا خنده به خاطر از اینکه چون فامیل فرهمند همه ایتانه خوش آمدید میگم. سلامونه اونی که هلی تاسو ټولو ګرانو کتونکو ته امید ساتم چې ښه به وئ روغ جوړ او خوشحال به وئ نو دا دی بیا هم زه غزال نظري تاسو سره یم او تاسو ته هم ښه راغلاست وایم د غزال نظري چینل ته نو په لومړي سر کې لاړ شئ چینل سبسکرایب کړئ لایک کړئ او خپل نظر مو سره شریک کړئ نو نن راغلی یو محفل ته نو د فرهمند د کورنۍ محفل دی چې دا د څه په مناسبت دی نو وګورئ دوستانو د دوی چینل مطلب په 1 لک سبسکرایبر پوره شو د په خاطر نو دومره غاټه پارټي نیولې نو تاسو هم داسې وکوئ چې زما چینل هم داسې مخې ته لاړ شي چې یو ورځې ان شاء الله هم داسې یو غټ پارټي ونیسم او تاسو ټول پکې انوایټ کړم او تاسو ټول راشئ نو ګرانو کتونکو نن نو ټول زمونږ دلته یوټیوبران دي او سینماګران دي داسې نور شخصیتونه هم راغلي دي چې هغوی سره هم غواړم خبرې اترې وکړم نو شاته څه کیسې دي نو ګورئ میرمن فاطمه هلته ولاړه ده چې ویډیو جوړوي تصویر اخلي نه پوهېږم نو تاسو هم تر اخري شیبه پورې اخري محفل پورې موږ سره پاتې شي او چرته مزه دیگه امروز آمدیم در محفل فامیل فرهمند و میخوایم اوناشون صحبت کنم گپ بزنم دیگه که چی گفتنی دارن چی ساز دارن به خاطر که امروز 1 لک سابسکرایبرشون پوره شد از برکت شما هموطنای عزیز که شما حمایت کردین و تایج چنلشون هستید بیاین طرف هر دوی محترم این طرف بیاین سلام نگین جان عزیز خوب هستی؟ اول خود سلام برسه بر غزال جان بسیار خوش آمدی به محفل ما خدا کنه که خسته نشده باشی من یک سبه چیزی رو تپ کردم خدا کنه که قطع نشده باشه و خدا کنه که برات خوش گذشته باشه تا حاله و چیز کم بود نبوده باشه در محفل واقعا که بسیار خوش گذشت به خودم دیگه از راه دورم آمدم گرچه خستم بودم دیگه خستگیم رفت از پیشاور آمدم نه اینجا نبودم دیگه وقتی که یادآوری کردن که امروز محفل هستیم شب آمدم دیگه از پیشاور بسیار کار خوب خسته کردی بودم و دیگه محفل ما واقعا رو مقبول تر ساختی قربان زنده باشی واقعا خوشایند هم بود خب نگین جان دیگه بینده های شما خب میفهمه که مثلا چقدر وقت میشه در یوتیوب کار میکنین چینل جور کردین اگه خودتون به بینده های ما بگوین چون کتون کو تاسو ودوی سری سره شنه نه وای خو دوی 1 لک فالوورز پوره شو سبسکرایبر نو غواړم دوی نه پوښتنه وکړم چې مطلب په څومره ټایم کې چې دوی چینل یوټیوب ته راغلی 2.5 کال 2.5 کال وشو په 2.5 کال کې مطلب خلق ډیر زیاد کوشش کوي یعنی این مردم بسیار زیاد کوشش میکنه تقریبا از 3 سال 4 سال مگم بازم که ببینی قدر زیاد سابسکرایبر نمیشه از خودتون چی راز بوده مثلا که در 2.5 سال یک تونستین که 1 لک پورا کنه سلامت باشی غزال جان اولا خواهی لطف دوستای ما است که یعنی اگر امروز ما به 100,000 سابسکرایبر رسیدیم که هرچند از 100,000 2,000 دگام زیادتر شده تا یک امروز محفل گرفتیم این فکر میکنم که لطف عزیزای ما بوده و مهربانی اونا بوده که ما را حمایت کردن برنامه ما را دیدن و ما هم نهایت کوشش خود کردیم که در طول از 2.5 سال برنامه به دلشان بسازیم و غیر از او در ادامه همچنان میخوایم داشته باشیم بسیار خوب اولا که شما در یوتیوب آمدین آیا این فکر میکردین که چینل قدر پیش خواهد رفت قدر بازدید بگیره برنامه ما فکر میکردین سوال از من یا صدف جان از خودت از او باز جدا خب راستش اگر از قبال خودم بگویم من بسیار یک آدم امیدوار به زندگی و یا بگویم امیدوار به خداوند هستم یعنی در کل هر چیزی که از خداوند خواستیم شاید ما بندی خوب خداوند نبودیم اما همیشه هر چیزی را که از ته دل خواستیم خداوند بر ما فراهم ساخته و این از مهربانی و بزرگی و لطف و مرحمت خداوند جل جلاله است که ما را لایق از دیده
و دقیقا راست میگین وقتی که نو آدم شروع میکنه فکر از این که یک روز به 100,000 سابسکرایبر برسه بسیار مشکل می باشه، اما خدا رو شکر که رسیدن و بازم میگم لطف دوستاست دیگه. دیگه تشکر نگین جان به خاطر که برنامه رو پیش بردی. خاطر دیگه زیاد خسته نه، نمی‌کنم، اصلاً خسته خواهش وقت می‌کنم نمیگیرم. فضل جان. تشکر از اینکه وقت دادی. سلامت باشی، از خدا همچنان. خب نگین جان دیگه خودتون علاقه‌مند هستین زیادتر. ما تیک تاک زیاد سعی میکنم. ویدیو صدف جان که میای همیشه همگی میگم یا صدف که است در بین همگیشون رازگو است. دیگه تا چی حد حقیقت است این از خودش پرسان میکنیم. سلام صدف جان. سلام غزال جان، سلام به بینندای غزال جان که ما را می دقیقه میبینن. تشکر صدف جان. امی چرا مثلا راز همگی خودت افشا میکنی؟ به خاطر چی؟ در خانه، در فامیل مثلا یک چیزی که باشه همگی میخوای پنهان باشه مگم خودت رو افشا میکنی چرا؟ مثلا باز چیز می باشه که همون دقیقتش میگی، یعنی رازش میگی. مثلا در روز قبلی در گیم گفتی نگین وقتی گیم بازی میکنه چیزی که بدل شوی برقرار بخوره میکنه این رقم روزا که از واقعیت یعنی از لحاظ فنی یعنی خنده‌دار که بگویم میخوایم افشا کنم مردم خنده کنن، یعنی تو رازایی نیست که نباید هیچ کس بفهمه. اما طبعا یک خانواده شاید راز داشته باشه که نخواه هیچ کس بفهمه دیگه او پیش خود ماست. راز خانه میگیم. خب بازی از گپا می باشه رازکای خانه مثلا که زیادتر مثلا نمیخوای نو مثلا زیادتر برنامه رو که دیدیم فرقونه جان نمیخوای مثلا نگین جان مگم خودت میکنه این قسم بود باز بخی نام ترازگو مانده نه. بخاطر از اینکه ممرای فرخنده جان نگین جان زیاد صمیمی استم آزارشان میتم رازکایشان افشا میکنم که زورشان نگفتی که برو خوبش مثل یگان تا نگفته که دلتان بکفه دستان نرسه. نه خدا نکنه. خب خودت مثلا خواهر هم داری زن بیادر هم داری. بعضی کسا هستن که مثلا امرای زن بیادر زیاد حسودی میکنن. آیا تو وقت شده که خودت امرای فرخنده جان حسودی کرده باشی؟ اصلا نکردیم هیچ وقت نکردیم و فکر نکنم که بکنم، به خاطر فرخنده جان مثل خور خونیم دوست دارم. معلوم میشه دقیقا همونطور از خود از برنامه هایتان مردم راضی از خود چند فیصد راضی هستی؟ والا تعریف از خود نباشه، واقعیت از خود ما چینل ما 100% راضی هستم دیگه. امروز که روز 100,000 چینل ماست و به خود ما موفقیت میخوایم از این بیشتر انشالله. خود بگو دمی تا 2.5 سال که شما در چینل بودین کار کردین کدام برنامه‌تون به شما زیاد جالب بود، کدام برنامه‌تون به شما بسیار خسته کن بود؟ والا برنامه خسته کن خو یادم نمیاد، اما برنامه جالب زیاد داشتیم. گیم شوهای ما زیادتر جالب می باشه. خب از گیم خوشت میاد یا نه؟ خوش دارم. در یوتیوبرها کدام یوتیوبر خودت بیشتر دوست داری که مثلا برنامه‌اش میری سرچ میکنی میبینی؟ تمام یوتیوبرهای ما واقعیت قابل قدر هستن، من دوستشان دارم دیگه. موفقیت بر همگیشان میخوایم. مگم تو یعنی کدام یکیش از یکی دیگهش برتر نمیدونم. خب یکی را انتخاب کنی. مثلا یک کسی میباشه علاقمند یک نفر یوتیوبر میباشه نه هر کسی یک کسی را الگو قرار میداشته میتاد از اینکه خانه باشه یا که سرتاسری فرق نمیکنه یوتیوبر باشه فرق نمیکنه. به خدا الگو که میگی یعنی قرار الگوی ما این فلاک به خدا دیگه کس نیست که الگو قرار بر خیر زیاد آزارش نمیتونم به خاطر که میکنم غزال جان. گفتم که تمام یوتیوبرها رو من دوست دارم و برنامه هر کدامش یک بار حتما سرچ کردیم و دیدیم. یک خاطره جالب تگه بگی بعد دوستان. از چی؟ از هر چی باشه زندگی با تو بسیار جالب باشه همیشه یادت میاد خنده میکنی. به خدا خاطره فعلا یادم نمیاد هیچ. خیلی یک چی میگه فکایی بگو بعد دوستان. این چیزا رو هیچ از من یعنی که چبلی کباب آدم خانه بگی بسیار جالب بود. ما یک دفعه در برنامه رفته بودیم جلال آباد به خاطر خوردن چبلی کباب آدم خان. اونجا که رفتیم بسیار زیاد بیروبار بود. دوستان میفهمن که چبلی کبابشان بسیار زیاد مشهور است دیگه. از اونجا چبلی کباب گرفته رفتیم پیش دریای کنر خوردیم و او را که یعنی خوردیم بسیار زیاد یخ شده بود دیگه. نمی خاطره ماست دیگه. یعنی بسیار به شوق گرفته بودیم اما هیچ مزه نمیداد. اما برعکس برنامه به خاطر از اینکه بسیار مشهور است چبلی کبابش گفتیم که بسیار زیاد مزه است. مثلا گفتیم گرم است چون که یعنی مشکل از ما بود که ما سرد کرده بودیم خود ما قصدی او را.
یعنی بسیار جالب بود بر ما هم وقت. تشکر نگین جان عزیز، سلامت باشید. خواهش میکنم از خودت غزال جان، بسیار زیاد تشکر از اینکه در محفل ما آمدی، محفل ما را مثل لباسایت رنگین ساختی و خوشحال شدیم دیگه او یعنی مینا پتلو راتلو زیاتیگی کله رازا کله بزه در زماینا فهمیدی؟ میگه می محبت برفت آمد زیاد میشه، بعضی اوقات تو بیا بعضی اوقات من میایم. تشکر، انشالله که ما هم در نزدیکانی بعد از یک محفل دارم دیگه، انشالله که باز بیایه ببینم که شما میتونین بیاین یا نه. انشالله ما همیشه خواستیم در خوشی های دوستای ما شریک شویم و همیشه باشیم. حتما چرا نه، اگر خودت ما را دعوت کنی حتما میاییم. وقتی که دعوت دادین دیگه دعوت میبینین. تشکر نگی جان عزیز، سلامت باشین. خواهش میکنم غزال جان، بازم خگران دوستانو تاسو خو د انجونو یا هم د تنکیانو خبرې واورېدې. اوس راغلم میوند ته. نو میوند سری سره به تاسو اشنا یې، تاسو به لیدلی وي چې مطلب د دوی میرمنه هم په یوټیوب کې ورسره فعالیت کوي او نن سبا یو فلم هم جوړ کړی و چې ډیر زبردست او ډیر خلک یې وجړول. بل خصوص ما په خپله هم ولیدله، واقعا زړه مې او زړه مې ډیر زیات خفه شو، ولې چې زمونږ د افغانستان زیاتر خلک په دې مرض کې اخته دي، په دې کې مبتلا دي، مطلب د ژوند یو حقیقت پکې بیان شوی و که نه. نو سلامونه تاسو ته. ښه تاسو خیر اوسئ، تاسو هم سلامونه. زه کوم چې تاسو او ستاسو ټول لیدونکي ښه وي او وایي نور. ماشاءالله میوند جان، ما وایي چې تاسو پښتو نه پوهېږئ، تاسو خو پښتو هم پوهېږئ ماشاءالله. د کوم ځای تاسو بیا؟ مونږ د مزار شریف. شریف. نو ډیر ښه. نو میوند جان، تاسو دا راته وایئ چې نن د فرهمن فیملی چې کوم پارټي و دوی ته تاسو راغلئ، څه احساس مو درلودله؟ احساس مو د خوښۍ احساس و او هیله من یم دا ټول زموږ ملګري چې په یوټیوب باندې کار کوي که نه، هغوی انشاءالله 100K سبسکرایبر یا 100K سبسکرایبر چې دی که نه هغه ترلاسه کړي او دا د خوښۍ ځای دی که نه. ها، نو تاسو دا ماته وایئ چې تاسو په خپله هم یو یوټیوبر یې، یوټیوب کې فعالیت کوئ. کوم یوټیوبران خوښوئ تاسو فالو کوئ؟ زما ټول یوټیوبران خوښیږي او څوک چې ښې کار کوي او هیله من یم چې دې نه هم زیات شي او هغه کسان چې واقعي ښې کارونه کوي، ښې بلاګونه جوړوي یا ښې برنامې جوړوي، هغه به نور هم جوړې کړي تر څو چې مونږ هم ویې ګورو او نور کسان هم چې د یوټیوب لیدونکي دي هغوی هم ویې ګوري. ډیره زیاته مننه، خوشحاله اوسئ. انشاءالله چې ستاسو هم لاک ته ورسیږي چې ستاسو پارټي ته هم راشو. زمونږ خو رسېدلی ده اوس تقریبا 1,14,000 همداسې دی. ها، نو تاسو بیا پارټي پټه تېره کړې؟ نه، زمونږ پارټي و ټول کسان راغلي وو زمونږ پارټي. خو موږ ته ما ته پکې انویټ نه و شوی، نو زه به څنګه درتلم؟ کېدی شي هغه وخت تاسو دلته نه وئ مونږ سره دې لپاره. ډیره زیاته مننه. کتونکو ته څه پیغام لرئ؟ بس ټولو ته ښې ژوند غواړم او هیله من یم چې ټول به هره ورځې د مونږ ولاګونه ویې ګوري، د ټول افغانانو هغوی چې یوټیوب لري د هغوی ولاګونه برنامې ویې ګوري تر څو چې ټولو ته څه وایي ورته ښه حمایت وشي. بالکل حمایت شي ټول. ډیره مننه. ګرانو کتونکو، تاسو موږ سره پاتې شي. یو بل انجلۍ هم ده، مطلب میرمنه هم ده خو پښتنه ده. تاسو راشئ دلته. راشئ. نو دوی هم پښتو پوهیږي او د ننګرهار دی که نه، او ننګرهار همیشه بهار. السلام علیکم. سلام علیکم ګرانې، څنګه یې؟ ښه شکر ده، تاسو څنګه ښه؟ زم شکر دی ښه یم او سلامونه وړاندې کوم ټولو مینهوالو ته چې موږ ستاسو د چینل نه ګوري او ډېر زه خوشحاله یم چې نن مې یو نوې ملګرې پیدا کړې ده. څومره خوشحاله شوې؟ ډېر زیات. چې ما سره ملګرې شوې. او که نه یار. نو ستاسو نوم که نوم ماته بار بار وایي ما نه هېرېږي. ستاسو نوم څه؟ زما فریده. فریده جان، دا راته وایي چې څنګه یوټیوب ته راغلې، څنګه خپرونو ته راغلې، څنګه د شوق پیدا شو؟ زما شوق خو وخت په نه پیدا کېده، نو ځکه چې پاکستان ته راورسېدم یو 6 میاشتې بعد ما ویل چې خپل چینل جوړ کړم، خپل فعالیتونه آغاز کړم چې ما لپاره ډېر ښه، ځکه چې ما مخکې کار کول چینل یوټیوب کې افغانستان کې، او هغه وخت چې ما کار کول
15 شپږ کاله مخکې و. نو زما چینل نه و، د بل خلکو. ما ویل چې شخصي چینل بل چې که نه ډېر ارزښتمنده وي او چې دونه زیار وباسې خپل ځان دپاره یې وباسه. بالکل او زبردست کار هم کړی دی. نو یو بله خبره چې فریده جانه سینما کې هم کار کوي، نو په تمه پاتې شي د دوی نوې ډرامه هم راځي که نه، او د فلم جنۍ هم ده ګوره ها. ډېره زیاته مننه. او فریده همدا ته وایي چې پښتانه خو ډېر زیات پابند خلک وي. تا ته د کور له خوا نه څه مسله نه وه، څه مشکل نه وه؟ هسې خو مشکل نشته زموږ کور له خوا، خو بیا زه مستقله یم ځکه. ډېر ښه. او واده خو مې شوی؟ واده شوی و نو جدا شوی یم. جدا شوې. ښه، نو دا خبرې به یو بل خپرونې ته پرېږدو چې فریده ولې جدا شوی دی. نو څه پیغام لري پښتنو ته؟ هو خوشحاله اوسئ او آباد اوسئ، کامیاب اوسئ. ډېره زیاته مننه. یا هم د پارټي ته لیلا جانه نه بلکې فاطمه جان هم راغلې ده. دا په مطلب یو ځای کې مونږ کار کړی، هغه د راز وي سریال یا ډرامه کې مونږ کار کړی، نو هغه کې د ده نوم لیلا ده. په دغې په وجه اوس لیلا وایم. فاطمه جان را سره تر څنګ ولاړه ده. سلام فاطمه جان، خوبه؟ سلام غزل جان، خوب هستی؟ صحتت خوب است؟ تشکر، شما خوب هستین؟ تشکر، سلامت باشین. چی حال، چی احوال، کجا گم هستی؟ والا شکر خدا، فضل خدا خوب هستم. هستم دیگه دمو خانه جانم. دق شده بودی پشتم؟ بسیار زیاد، خودت میفهمی دیگه. 24 ساعت مخدود چت هستیم. بله 24 ساعت مسیج دیوانه کرده بود. از اینکه دق شدیم بیا این هم خدا برش رساندم. احساس داری که در محفل فامیل فرهمن آمدی؟ چی احساس داشتی؟ چه یک حس خوب داشتم، چون بعد از چند مدت هم رفیقا دوستا رو دیدم، واقعا چشمم روشن شد. همچنان خودک دیدم یک دانه. زنده باشی قربانت. کدام پیامی داری به همتون؟ پیام خاصی ندارم، همین که آرام جور صحتمند باشن. نه تشکر. خاګران کتونکو زمونږ نوې سریال مو هم تاسو ته ویلي و که نه چې لیلا په نوم هغه به ریلیز کېږي، راځي به. نو موږ سره په دې سریال کې خالد جان هم و او نن ورسره میرمنې هم ده. هغه سریال کې چې مو د څه رابطه لرو، مطلب څه رشته لرو، هغه بیا تاسو وګورئ. السلام علیکم. سلام علیکم، خوب هستین؟ صحت شما خوب است؟ تشکر، زنده باشین، سلامت باشین. شما خوب هستین؟ زنده باشین، تشکر. و البته سلام گرم خود تقدیم دوستای شما از دریچه کانال یوتیوب غزال جان نظری. به همه دوستایتان سلام برسه. تشکر، زنده باشین، سلامت باشین. و امروز در محفل خانواده فرهمن اشتراک کردین، آمدین در خوشیشان، چه احساس داشتی؟ والا اول خب به همچون دوستا ما افتخار میکنیم که چون ما در یک کشتی هستیم، قبلا هم یادآور شدیم، به خاطر از اینکه میفهم زحمات بسیار زیاد پشت سر گذاشتندن که به این سطح رسیدن. و ما تشکری از دوستا، از البته از بیننده عزیزان میکنیم، از هموطنای خودم، از همزبانای عزیز که امیر رقم دست به دست هم دادن، البته بیننده هستن، سابسکرایب میکنن، دوستای ما شدن. ما هم زحمت خود میکشیم، اونا هم تعقیب میکنن و خدمت خود، خدمت انسانی خود به جای میاره. بسیار از شما بسیار زیاد تشکر. دیگه شما هم تشکر که در محفلشان آمدین. دیگه واقعا که مثلا یک خوشی باشه، ای مردم که بره واقعا هم یک احساس خوب می داشته باشه و خود همچنان لذت میبری. و انشالله که چینل شما هم همچنان هم تو پیش بره، میلیونی شه. انشالله کوشش میکنیم. او دیگه پس غزال جان که کسی که لایقش باشه باید برسه. بسیار گپ نیک است. اگه ما نرسیدیم شاید ملاقش نبوده باشم، اما کسی که لایقش بوده باشه، رسیده باشه، بسیار زیاد خوشحال میشه. همگی ما و شما لیاقتش داریم، خونه میفهمن اونا که ما در کجا هستیم، چینل ما در کجا هست. در پیش رویشان حتما نمیایم. دوستان میفهمن البته، فقط بسیاری ما تا جایی که من نمک ساله که هستم، دوستا زیادتر از طرف تلویزیون که تماشا میکنن، از موبایل نه، باز برشان اگر سابسکرایبر ما برشان مشکل است اگذره. دقیقاً. تشکر خاله جان. و درباره خانم شما ما شنیده بودم واقعا که تعریفشه، گپایی که درباره شنیده بودم واقعا که همون معلوم میشه خندروی زیاد. دیگه میشه خاله جانو طرف برین، ممرای خانم تانم صحبت کنم اگه اجازه تان باشه. سلام علیکم. سلام علیکم غزال جان خان، شما خوب هستین؟ صحتتان خوب است؟ زنده باشین، سلامت. چی حال داری؟ قربانتان، سلامت باشین. و یک سلام خاص خدمت تمام بینندایتان که از طریق چینل غزال ناظری غزال صحیح است؟ غزال جان ناظری ما را بیننده هستن. امید که جور و صحت و سلامت باشین. تشکر، زنده باشین، سلامت باشین. امین نام تا خبرم بگو یک بار. نام ما فرشته.
فرشته جان درباره خودتان واقعا از دوستا شنیده بودم دیگه خاله جان در سریال امرای ما نقش داشت دیگه حالا من دیگه قسم ترسیدم بودم که حالا خدای من یک دفعه بیاب نکنه فرشته جان به خاطر که سریال بود و صحنه موضوع بسیار جالب بود که هیچ موضوعی رو برو نشدیم از این جدا بود از ما جدا بود فقط یک دو جای امرای موضوع از نزدیک دیدیم بس خلاص آها نه خیر نه دیگه کدام چون سریال هسته میفهمیم که زندگی واقعی با سریال بسیار زیاد متفاوت است فرق میکنه و هیچ کدام پرابلم مشکل چیز نیست حالا یک دفعه من میکنک نکنم خواهش میکنم دیگه او مثلا کسایی که احساس از امیر نداشته باشن درک از این نداشته باشن اتفاقا هم چو چیزا پیش میان اما ما بالای خالد جان اعتماد کامل دارم و بالایش افتخارم میکنم که همچو در این سریال نقش داشته و خدا کنه که به موفقیت سپری کنه ان شاءالله که خالد جان هم کامیاب باشه ما همچنانی سریال هستیم که به خیر به خوبی به نشر برسه و باز میبینیم که چی گلا رو به دادین باز من از امرایتان کار دارم دوستای عزیز ما دیگه چی میگه استخوانای ما چرب کنیم بلد استخوانایتان چرب کنین انشالله که تو چیزی نیسته تشکر زنده باشی فرشته جان عزیز خوش شدم از اینکه هم کلام شدیم قربانتان سلامت باشین موفق باشین ان شاء الله زنده باشین خب هموطن گلنازینم دیگه ای که دیگه کسا رو پیدا میکنیم بریم امروزشان گپ بزنیم چون آخری محفل است ختم محفل خب هموطن گلنازینم ده زوج زیبا باز هم در کنار خود داریم عطا جان و رخسار جان خب دیگه برنامه‌شان باز اوقات میبینم خب پیری زایری از دیگه یادم میره سلام علیکم سلام انشالله خوب باشین تشکر سلامت باشین سلام به بیننده هایتان امیدوارم همتون خوب و جور صحت سلامت باشین سلام به شما سلام به شما سلام به بینندهایتان امیدوارم خوب و صحتمند باشین و تبریکی صدازار شدن به شما تبریک میگم دیگه به خاطر که دوستشان هستین قربانتان سلام خب رخسار جان خودت اگه بگویی چقدر وقت میشه چنل یوتیوب هستی و چقدر سابسکرایبر داری ما خود مدت 6 سال میشه که در رسانه کار میکنیم و چینل خود ما تقریبا 2.5 سال میشه دیگه سابسکرایبر فعلا به 42,000 رسیده انشالله ما منتظر 100,000 شدن هستیم و همچنان 100,000 شدن تمام کسایی که چینل یوتیوب دارن تشکر زنده باشی و امروز خودتان چه احساس داشتین که مثلا چینلشان ماشاءالله خوب پیش رفت در خوششان اشتراک کردین چی احساس داشتین جان نفهمیدم چی احساس داشتین چون در خوششان اشتراک کردین آمدین و 1 لک شد نیم سابسکرایبرشان خودتان چه احساس داشتین والا بسیار احساس خوب داشتم انشالله که همگی ما به 100,000 شدن برسیم به خاطر که بسیار زحمت میکشیم شما هم تجربهش دارین به خاطر که کل ما بجز از اینکه بیننده میبینن واقعا کل ما زحمت میکشیم به خاطر یوتیوب قربانتان انشالله که باز هم امرای فامیل سرجانشان برنامه خواد داشتیم و یک برنامه بود که دوستانه مثلا خواستم امرای همگی نظریاتشان داشته باشیم تشکر از هر دویتان که وقت دادید خواهش میکنم وقتتون خوش خداحافظ خدا نگهدار خب دوستان عزیز امرای همه یوتیوبرها گپ زدم صحبت کردم و کسی که زیاد وقت نه یک چند وقت دور از یوتیوبرها بود تنها چکر افغانستان ازت سلام زلم جان سلام به خودت و به تمام بیننده های خودت امید که خوب باشن عزیز دل من وقت افغانستان رفتم برنامه خودم ثبت میکردم بلاگام داشتم بله اما تنهایی بود دیگه در کل خوب بود خوش گذشت ولی دقیقت های خود داشت دلتنگی های خود داشت ای که دور از همسرم بودم و طفلم دور از پدر خود بود این برای واقعا مشکل بود ولی به هر صورت گذشت بخیر آمدی کدام مشکل خو نبود بخیر باشی نه کدام مشکل خو بر ما پیش نشد تا باله دیگه بعدش ببینیم توکل بر خدا را شکر و امروز در محفل خوشی خانواده فامیل فرهمند اشتراک کردیم چه احساس داشتی والا حس خیلی خوب داشتم از اینکه یک فامیل دیگه ما اینقدر نام خدا خوشحال بودم و موفقیتشان دیدم و همچنانی که آرزو دارم از اینکه در بلندتر هم موفقیتایشان ببینیم و به قله‌های بلندی برسن همه قسم همه دوستایم شما همچنان و تمام یوتیوبرهای دیگه تمام دوستایی که تازه قدم گذاشتن برای یوتیوب از خدا میخوایم که همیشه موفق باشن و به قله‌های بلند و بلندتر زنده باش سلامت باشی گپا زیاد است مگم وقت کم است به خاطر که ناوقت است باید خانه بریم دیگه ان شاء الله ما و شما هستیم برنامه خواهد داشتیم دیگه باز هم تشکر زنده باشی از اینکه در محفل زی آمدی و همراه ما مصاحبه هم کردی برات عزیز دلم خواهش میکنم
تشکر اسلام جان، خوش شدم که از در پاکستان آمدی، امروز همسرت دوباره یک جای شدی و همیشه خوش باشی. همچنین از دلم قربانم. قدر سر صدا این گپ آدم یاد کس میره که چی باید بگوید. دوستای عزیزی بود برنامه امروزی که تقدیم شما کردم. تا برنامه بعدی شما را به خداوند یکتا میسپارم. هر جا که هستین خوش و خندان آرام باشین. الله یار نگهدار.